نظم كنت. Dikişi bu girita. Gitme. Dilet. O dilet. Hoş ile de gövne ve gövne. نظم كان نادر كبير. صدر نك. بله بره صبر که دور في سیستمی. ما عندي راكب. بله سيد. خلاص. تقریبا ابرو امشین بیجین قناغه گلکا باش وک متابعه سیستم LPG هاتا کردن الدهوکی. هلبت ما نزیکی چهار لجنة ناف خود دهوک هبون، لجنك جو سر زاخ و لجنك سميلة، لجنك سر أوميدية وقال لجنة سركي. تقريبا مجموعة بدا حفت لجنة متابعة خو كريا و نزيكي أفا هيوكا الشين بلكت أرقام جيان بشين دينا هوا كو تشول كريا براستي نزيكي 803 جه تقريبا متابعة كريا. جوان اوان شش لیجانا 400 فرن بون، 120 مال بون، 156 خورنگه بون، 27 پانزین خانه بون. گل فندق و کمندی جوی متابعه امشین بيجين يعني كو عندك جه فعلا مخالف بون الش تعليمات اساسي شلون 15 فرن ما بي يعني امديه سميله سه پانزین خانه 32 فرن ناف دهوکی اوه اتهاتی نگرتن چونکو دیف رنمای و دیف يعني بيدفيا يعني وقت التزام پی کربو التزام پی نکربو فبر هندی اوه اتهات نداخستن و فرصت ابو یه دیجی که یت ماین حتانو که نگشتی برای خود نه سیستم خو و جب همی تعلیمات جیب جیب کن چونکو بشویه که دیف تعلیمات دفاع المدني بيتن. اخ نجديد مع السيد العميد حسن مشوك سروك هم بيجي الدفاع المدني اللي هو فرمان السيد العميد ابي شجر تدخلك هبيت. بله هر وکی جناب سیدای گوتی یعنی رون کری پتریش 130 جهامه صح کرین حتی بگوه لجان بردوام شب و روش یعنی بردوام بین تدا به واستیان به راوستیان به فرق و جدایی. اولا ما فرن يذكرين يعني جهه ایکه بر اودیا خلقی دا خلق محتل نبید بونانی و اف جهه دیجی و اوید ماینجی اوید ماینجی وکی مال وکی جهه دیجی دل سر هندی جی تو حساب کرد بردوام بین حتی ام همی جها مال مال یان جهک بیت یان فرنک بیت یان هر جهه کی بیتن ده چین ان پشکی نوی کن و الدیف ان ستاندارات یت عالمی ده اوجه ده اینا چه کرن ده اینا درست کرن. برس الدور او باقینا چه بوی او سیستم غازی دوکی و دیف او کشفه ها گیری چه درکت چه کس سرات ما دست سر کردن که رابون چه بون؟ والله أني حتى بقى أو جه ما يت فريقنا محكمة ما داينا محكمة محكمة دي شو خو كتن تدا وكي ان ضرر وان زيانة ويجي مادي حتى بقى نزيكي يعني 400 مليون أو بناء ما عراقي 400 مليون عراقي و هفت کس ان گیان خوش دست بو نزیکی 36 بو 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 37 کس جی و او دیدا بریندار بود. خود بناش. والله ما بری فتره که داخوزش جناب المحافظی و جیگیری وی کرد و دیگه کافری کری و لجنه که لجنه بیجم یا گوتی باشه یه تیتا چه کردن و جرا کدیب کو وکی بری این بیت آوا کردن و. ولا يعني بيجين كان ترخمت وي باقيني دا دست نشان كرينه و یه تین یه تین و یه برف محكمة بچون حتى محكمة إجراءات تخوال جريتن خود ان بداخل او کست پتر يعني كيم ترخو ابو نبت ان يون خوش دزداین و خمس ساری جه هبوینه يعني اف هر دو لا هبوینه چلای فرنه و چلای شریکی جه که خمس ساری تده هبوینه. راستی بس بك هالكفتية جي عم سوباسيا یکمی جار سروک حکومت هرم کردستانی بکن بو هاریکاری دگل دایران یا دفاع مدنی وی دیمایی که هندک پیوستی هبون راستی هات نجه بجه کرن نزیکی هفت سیاره تقریبا مگزمیان بجیان پیکاپ بو هات نترخوان کرن هفت بو دهو کنه چهار بو زاخ و چهارش بو آکره. ام زور زور سپاس یا سروک حکومت هرم کردستان کین هر وک جی پارێزگاری دهوکیش ام زور زور سپاس یا وان کین هر واسا براستی وزیر نافخویش دا وکید بجن کار هبو کو فعلا اف پیوستی بین دابین کرن. Û zor zor bi xêr hatin hemiyan. Zor berê spas. Ev ew dî turekî siyarê turekî yani heftê turekî bo dû ke çar bo zox û çar bo akirê. Ev siyare qebarê wa biçîk e. Bo van cihê tengin va cihê em zehmet in evê em siyaret mezin negihenê me ev daxwaza cenabê wa kiribû. Ekser cenabê serokê hikmetê û cenabê enî wezîrî naxwe û gel enî ew dî dûkê ev îdara dûkê ev siyare me dabîn kirin. Ne bes ev ne yê teyn hêşta yê teyn bi rê ve tên bes heta digihin ev ê digeştîn vê gavê ev in. Cenabê Emîdî dî rîdana dihî ya hewşkê xelkê hewşkê dibêjin çi bingehê wan ê agirvemrandinê nêzîk nînin yan jî li wê deverê nînin. Belê wala yê teyn ya hey tu sab gel def Sêmêlê ye ya hey def şirket Evrosîtê heyn. Bes wekî mehel mehel danîn fira fira danîn ev piçekê bi zehmet e bes me yê teyn heta digihinê yanî ew dî jî ya çîtin ya gelek enî mezin bîtin dihokê û wekî mîlak jî heta vê gavê li wî hidûdî nîne ku em şên hemî ciha pêk ve kontrol kin bes her bo hindê jî me yanî li hemî ciha siyare tên ku zîka bigihinê. Bi cihekê zîka êxbarî neyêtin ku zîka negihinê ev mînte li ser ew dî xwe jî hewlatî xwe jî. Gil Sêmêlê bûyêrê vê gavê rêka diyêr bûyî. Xwedê ya nêzîk e rêk ya nêzîk e bes wekî fir'o wekî şar'o wekî ew dî cihekî niyê hatî avakirin. Tiştê tu hemî dirist nî ku em zîka bigehînê. Gel her cihekê hebîtin de em gehînin. Dest Nihayet.